Derek, it's annoying. Okay. Chauffe-vous d'abord. Je pense. Allô? شوف كاريتين ميتين وربعة وأربعين أوكي مزيان دابا بارك علينا 360 هيا طلع دابا ان شاء الله مزيان don't worry باقا الدراري كتقطع صافي بان ليا اون كومونس بخير شويه بعدا سي بون الدراري نبداو قولوا لي واش مزيان اوكي سا مارش الو قلت لي وي مزيان اه مزيان سير سيدي على بركة الله يوتيوب نغسوا ديفيزيون وترجم معنا صح اوكي بنت لي مزيان بنت لي مزيان صافي نبداو سيدي على بركة الله الو جو فوز اكسبليك لو ديرولي دو لا بريزونطاسيون صحاب أنتيغون سمعني صحاب أنتيغون غتاخدو من الوغ لاباج بالضبط لاباج بالضبط غنخدمو دابا لي زوف غنخدمو هذا غنخدمو لا كومبريونسيون جوست ابخي لا بريزونط لا برودكسيون صحاب أنتيغون اسيدي يلا نبداو Alors, passons 1. Et
Tel, passe 103 et m'en recule un peu et dit doucement. Commencez par une lecture, une relecture. Allah Ijrachi Baraka, on attaque directement le sujet. Les questions de compréhension. Alors, dire qu'elle est folle, l'enfermer. Ils diront que ce n'est pas vrai, que je la sauve parce qu'elle allait être la femme de mon fils. Je ne peux pas. Le cœur. Est-ce qu'on ne peut pas gagner du temps, la faire fuir demain? Crayon. La foule sait déjà. Elle hurle autour du palais. Je ne peux pas. Père, la foule n'est rien. Tu es le maître. Crayon. Je suis le maître avant la loi, plus après. Père, je suis ton fils. Tu ne peux pas me la laisser prendre. Si mon petit, du courage, Antigone ne peut plus vivre. Antigone nous a déjà quittés, tous. Aimon, crois-tu que je pourrais vivre, moi sans elle? Crois-tu que je l'accepterai, votre vie? Et tous les jours, depuis le matin jusqu'au soir, sans elle? C'est bon, vous me recevez? Il faudra bien que tu acceptes, et lointain. Ou il doit enfin accepter d'être un homme. Pour toi, c'est aujourd'hui. Et te voilà devant moi avec ses larmes au bord de tes yeux et ton cœur qui te fait mal. Mon petit garçon, pour la dernière fois, quand tu te seras détourné, quand tu as... Et m'en recule un peu et dit doucement. Bon, voilà, fin de l'extrait. Alors la première chose qu'on doit savoir, pardon les chers élèves, c'est quelle scène. Déjà, c'est quelle scène. Est-ce une scène? Il y a la journée pour ça. D'Ahmed Amin, non. Alors, pour ne pas perdre du temps, c'est la scène numéro 13. La scène où on a aimant, crayon et le cœur. Scène numéro 13. Je connais ça. M'saddia. C'est 6, scène 4, 13. Les questions de compréhension. Directement les questions de compréhension. Alors, si le sidi à la barakatilla. Alors, question de la rabbina. Je t'ai compléter le tableau suivant.
Auteur, titre, genre, siècle. Voilà. Monsieur Oul-Jawab, qui est déjà prêt. Antigone. Voilà. Nahar l'imtihan. Daïman haja kanon sada'a. Hadi, l'ardelik. Belkhadar. Point de ponctuation sur mon bakhdar. Alors, auteur, c'est Jean Onouille. Titre, Antigone, souligné, choix. Genre, tragédie moderne. Siècle, 20e siècle. Rabbein à 1942 l'écriture. 1944, la publication. 1946, pardon, 1900. Sauf que j'allais lire. Alors, je reprends 1942 l'écriture, 1944, la présentation de la pièce. 1946, c'est la date de la publication. Parce qu'à la base, la scène ou bien la pièce. Bien. Alors, le passage se situe au début de l'œuvre, au milieu de l'œuvre, vers la fin de l'œuvre. Quand tu as les situations de passage, les littérature, les romans situent le passage dans l'œuvre, par rapport à ce qui précède. الدراري انا غنحيد الميكرو ديالي الدراري انا غادي نحيد الميكرو ديالي هادشي برزتني كيبقى يرجع عليا الصوت وقولي واش كتسمعوني الوغ الو كتسمعوني قولي واش كتسمعوني كتسمعوني واخا انا محيد الصوت سي بون وي سد وي اوكي الوغ كتسمعوني مزيان تخي بيان الوغ لو باساج كو بروبوز لو كور بور سوفي انتيغون الى اخره سمعتوها ياك مزيان صافي نكمل كتسمعوني ياك بيان حيت انا الصوت كيبقى يرجع ليا وراه برصني بزاف ما خلانيش تكونسونطرا انا سيدي فين خلينا مشينا السؤال اللي تيقول لنا دابا اسمعوا مزيان كيفاش غنخدمو دابا راه شوني مشيت قريت يعني الباساج جوست ابخي هاني تندير دابا سميتو قريت ليكستري بلوتو دابا راه غادي نجاوب او ميم طون غادي نمشي للدرس فوي سكو جو دير اون لوكورونس لي لوسون دو لونغ وحتى هاد سيتوياسيون دو باساج نشرح لك سيتوياسيون دو باساج يا ولدي انتبه
كيفاش كتجي شنو كيسولوك على سيتوياسيون دو باساج في الامتحان. الوغ ماشي او بروميير باك علاش تراجم اونتيغون احط هنا في لابوطا ميرفي. الوغ سيتوياسيون دو باساج سيتوياسيون دو باساج ايتاب وي سيتوياسيون دو باساج ايتاب مزيان. الوغ حتى لهنا مزيان. انتبه ليا ولدي انتبه كلشي انتبه. سيتوياسيون دو باساج فيها ثلاثة اللي كاينين في لا ليتيراتور سوا غيقولوا لك انا نقرب باش تشوف سوا غيقولوا لك سيتوي لو باساج دون لوفر. شنو هما لي زيتاب؟ ا ليفينمون بريسيدون دو تيكست سوبور ب لي دي جينيرال دو تيكست سوبور. بمعنى ملي كنمشي انا لهذا هاد التكست هذا منين جيني هذا هادي سي لا سين 13 ياك متفقين. لا سين اللي قبل منها سيتي لا سين 12 ايمون كي سوبليي سون بير بور يعني غولاشي انتيغون ياك. شنو غندير مثلا انا غنشرحها لك شوش غنقول سو باساج سو سيتو ابخي كيمون ou bien après que Aimant vient supplier son père ou bien vient supplier Crayon pour relâcher Antigone. Les NAO qu'a situé l'événement qui compte qu'il y a. Nota. Dans cet extrait, le cœur essaie de convaincre Crayon de renoncer à sa décision. Fait de l'extrait qui est le cœur. On qu'on dit et aimant qui supplie, pardon. Aimant, c'est la première fois. Je vais supplier, c'est la première fois. Deuxième fois. Qui supplie encore une fois son père pour relâcher son amante ou bien sa bien-aimée. Faut. Hadi, y a situation de passage, il est jeté de l'hale hadi. Il est jeté par rapport à l'œuvre. Qu'en dire bref, attention, Keina à l'œuvre ou Keina dans l'œuvre. Dans l'œuvre, qu'est-ce qu'il y a par rapport à ce qui précède, par rapport aux événements précédents. Il est jeté, situé le passage par rapport à l'œuvre. Galoulik l'œuvre. Hna, radit dire bref, présentation de l'œuvre. Plus l'idée générale du texte. Bimena. Ramchil Antigone. Antigone est une tragédie moderne écrite par Jean Honoré en 1942. Par exemple, cette pièce relate l'histoire d'une jeune fille qui sera, par exemple, destinée à une fin tragique qui est la mort ou bien l'histoire d'Antigone. Qui va transgresser ou bien violer la loi de Crayon et enfin ce qui va la mener à être mise à mort tout simplement. Qu'est-ce que vous dites là? Là ça l'idée de présentation bref hein, tu vas chauffer. Attention, je choisis très bien mes termes. Alors un bref et non bimena wajiza. L'idée générale du texte support, où est-ce que nous tarifons avec le texte tout simplement. Le texte support, ou un d'âme. Elle est support parce que c'est le texte sur lequel on se base pour répondre et aux questions de compréhension, et aux questions de langue, et à la vie ou bien à l'opinion personnelle, et à la production écrite. Car le sujet de la production écrite émane de ce texte. Bien. Rassurez-vous, il est situé le passage. Il est attendu. Il est situé le passage de Dreri. Ou ma hdache chi haja khra. Qu'est-ce que c'est? Situé le passage. Qu'est-ce que c'est? Les trois étapes. Bref, présentation de l'œuvre. Rassurez-vous. L'événement précédent du texte support. Attendez l'événement. L'idée générale du texte support. Les ketchbel qdank. Antigone est une tragédie moderne écrite en 1942 par Jean Honoré. Ah, entre parenthèses, Jean Honoré. Bzaf ki ghaltou fiha. Kifash ghatahfdouha? Nta bliya. Chnou kadir?
انو كتزيد على اي ال اش هو سيرك فهمت غاتجي غاتكتب هادو سو ميز اسوس الو غاتجي هنا سيدي غدير هاد شو اش غدير انو بحال كتقول انو ديالنا غير هو انو نورمالمون غاتكون اكسون غراف اس انو كتزيد على اي ال اش لاصقه معاها غتعطيك تو سامبلومون جون اونوي واضحه باش ما تغلطش فيها اغلبيه كنلقى كيدير او او اي دوبل ال او او لا كيديرها بلا اش عقل عليها انو هاي لاسوس انو اي ال اش احفظها في حركه انو اي ال اش انو اي ال اش تكون غادي غدا في الطريق اللي عايز الانتيغون يقول انو ديالنا اي ال اش واضحه الامور صافي كيبقى لك هادي نورمالمون راه ما داخلاش في سيتوياسيون دو باساج هادي بحال تقول انا جو لا كونسيدير كوم ايتون ان بونوس كيديروا معاكم زوين حيتاش فرانشمون راه ساهله سي تان كيو سي ام اللي هو لابريفياسيون ديال كيستيون ا شوا ملتيبل سو باساج سو سيتو او ديبي او بيان او ميليو او بيان ا لا فان دو لوفر عزل انت اتونسيون كتجي معاها جوستيفي هادي اللي جاتنا هنايا اللي جاتنا اليوم ما فيهاش جوستيفي ها انتم ما عندك ما غاش جوستيفي Le passage se situe au début de l'œuvre, au milieu de l'œuvre, vers la fin de l'œuvre. هذا اللي جا الادبي هذا هو اللي تعطى الادبي مفهوم بيان حدا مزيان يقدروا يعطوك جوستيفي فوتر ريبونس شنو هي لا جوستيفيكاسيون هي تو سامبلومون ليفينمون بريسيدون دو تيكست سوبور صافي غنقول سو باساج سو سيتو مثلا هذا فيغ لا فان دو لوفر Car il vient juste après qu'Aimant vient supplier son père Créon pour relâcher Antigone. Là, je vais te dire que tu as déjà obtenu une note de l'air. Ou alors, bien. Je vais te dire que tu as stream. Je vais te dire que tu as Aïe, aïe, aïe. Alors, c'est bon, vous êtes là? Mazien. Drele, partage, partage, drele, après notre live stream. Oh, drele, partagez-vous. Je vais vous dire que vous avez un petit peu de français. Vous allez vous demander, inch'Allah, les questions de compréhension, la langue. Vous allez vous demander, inch'Allah. Partagez-vous. C'est bon, vous allez vous dire live. الله إذا دير والو تيطلعوا وديال القرايه مساكن محنسرين ماشي مشكله سيدي الو اون كونتينيو واخا سيدي نكملوا شنو قالوا لينا سولونا هنا انتبه ليا سولونا لو باساج سو سيتو او ديبي دو لوف او ميليو دو لوف او فير لا فان دو لوف ورا باينه c'est après يعني le dénouement يعني c'est juste après le dénouement parce que le dénouement بالضبط هو لا فان ديال face à face parce que le face à face يعني في 4 parties les paiement qui حاول يقنعها pardon crayon qui حاول يقنعها pour renoncer à son plan et pour juste fermer sa bouche et remonter à sa chambre Et lui, il va s'en occuper des gardes. Elle est prédestinée à la mort. C'est ce qu'on appelle un personnage tragique. Comme Phèdre, par exemple, qui est un personnage très connu. C'est Phèdre qui était écrite par le dramaturge Racine. Mziane Sidi. Alors, c'est vers la fin de l'œuvre. Dire Nokta ou Douz Haletk. Choisissez la bonne réponse, maintenant justifie. C'est la Sidi. Nemchi, que propose le cœur pour sauver Antigone? Cité de proposition. Bien. Hajouab. Ratlahdou, Hadkadiyad, Drarin, Tchaboumzien.
شوفوا كيفاش مأورغانيزي الخدمة، شوف الخدمة كيفاش مأورغانيزي. علاش؟ لأنه الأساتذة شنو كيديروا؟ تيشدوا الوراق ديال التلاميذ اللي ما عندهمش يعني أهمية بالقراية، ما مسوقينش، كيكلاسيوهم وعاد كيمشيو الأوراق اللي منظمين. ولدي بنتي كاينه واحد النقطة سميتها يعني سميتها اون نوت دورغانيزاسيون دو لا كوبي، لا نوت دو لورغانيزاسيون دو لا كوبي، نقطة ولدي مساوية الثمن، كار لا كويفيسيون دو فرونسي اي 4 مساوية الثمن، ودبر عليها راه فابور. ها انت شوف اش درت هنايا، شديت هادو ها مشيهم، شوف لورغانيزاسيون غدا ان شاء الله في امتحان كتمشي كدير كومبريونسيون بالخضر الواحد في الوسط نقطة، كومبريونسيون تسطر بالخضر، تجي دير الطابلو ديالك تقاد المسائل ديالك جوج وتهبط لو باساج سو سيتو فيغ لا فان دو لوف. انت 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 ودي حسب لك رزقك، شوف فيا شوف فيا، سهل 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 وحق الرب. انتبه ليا انتبه ليا، والله يا خويا والله يا اختي اينا، انا نقول لك بعد 8 ديال النقاط كاينين، مازال لافي بيرسونيل ما نضمنش لك، تقدر تجيب النقطه ديالك تجيب 9 على 10 اولا 8 ونص، اما 8 كتبان لي ساهله. انتبه، اوتور جون اونوي تيتر دو لوفر انتيغون جونغ تراجيدي مودرن سيكل 20 سيكل، ها انتم شحال دايرين عليها؟ هاي 0.25 فوا 4، يا كنقولها لكم ديما، كنقول لكم فرونسي سمها في نقاطه، فرونسي مسمومه كتحاسب معاك ب 0.25 الربع، ها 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 0.25 ها ها النص، ها 75 ها نقطة، تخيلوا معايا هادي عاطين عليها نقطة، ها جوج زيد. الوغ شوش قلت؟ شو هما شنو عطاوني في الصيغة؟ كنت كي كو بروبوز لو كور بور سوفي أنتيغون، سيتي دو بروبوزيسيون، غنجي غنقول لو كور بروبوز بور سوفي أنتيغون كو إلى آخره، غتجي معكلة يعني لا سينتاكس بناء الجملة غيجي ماشي هو هذاك. انتبه ليا شنو غندير، سهلة، غنجي غنقول هايا شنو سبقت، سبقت لو بوت، هاهو لو بوت هنايا، بور سوفي أنتيغون لو كور بروبوز دو دير كيلي فول، ها باش كينفعوني الدراري ديال البرودكسيون، ها باش كينفعوني، ها باش كينفعني سميتو علاش تراجم لي كونيكتور لوجيك الروابط المنطقية. اون اوتخ نوضفها il suggère suggérer هي هاي غنحطها لكم هنايا بروبوزي يقترح. علاش؟ لانه باش ما نديرش تكرار ونبان يعني ان اليف كي ستوديو بمعنى كيقلب على راسو، ما غنعاودش الا حصلتي دير بروبوزي او لا كان عندك فوكابولير دير سوجير بروبوز دو دير كيلي فول اون اوتر اي سوجير او بيان بروبوز دو لا فير. هاد لا سي لو كومبليمون دوبجي ديريكت اللي هو انتيغون، سي بون. ها نقطه ديالك اولدي الثانيه بيان، امشي يا سيدي تري بيان، شوف ستريم اه غادي هو داك سيمولطانيمون بخير، كونيكسيون دايره مزيان، متبعين يا الدراري ياك. الوغ نمشي يا سيدي السؤال الرابع، السؤال الرابع اش كيقول؟ بو كيل غيزون كريون نو بو تيل بلو سوفي انتيغون، اتونسيون بلو بلو بمعنى صافي ماشي نو بو با، اتونسيون كون كانت نو بو با هنا فين خصك تكون ذكي يا صاحبي، كون كانت نو بو با كاينه امكانيه انه يتراجع على القرار ويصوفيها، ولكن هنا عندك نو بو بلو صافي قطعا كاتيغوريكمون كاتيغوريكمون. مزيان اسيدي غنمشيو للتكست، ها هي في مكتوبه تو سامبلومون، انا ما واضحش. بون نمشيو للجواب، كريون نو بو بلو سوفي انتيغون كار، شوف كي درت، شوف شوف اولي داكشي زوين و سامبل عرفتي
سامبل سامبل اصاحبي سامبل، كون سامبل. اش قالوا لي انا؟ مابقاش كتر على راسي كاع اللي كيجيبو 18 19 20 فرونسي كيخدمو سامبل، كيلعبو سامبل، كيطلقو باس سامبل، باس زوين ديال البيت. هات بور كيل غيزون كريون نو بوتيل بلو سوفي انتيغون، شديتو انا ندير لا صيغه عاوتها. كريون نو بو بلو سوفي انتيغون كار لا فول سي ديجا اي اورل اوتور دو بالي. مزيان، هادي راه غير زدتها، هادي يعني انا كنتمنى التلامذ ديالي ولا سيما التلامذ اللي متبعيني، التلامذ اللي في المغرب اللي زعما الانستغرام ديالي بي ار اكرم واحد ديجا الى افيشي اون دوسو ترانسغريسي سا بروبر لوا. ناري هادي اللي درتيها، ها بوجور ديالك، خلاك بور، ها بوجور ديالك، يعني تجاوزات القانون ديال كريون او لا الحكم ديال كريون. وهو راه الا درتي غير هاد الجمله هادي الله يجعل شي بركه. علاش؟ لانه غيولي يلعب الدراري. واش هو مصيب الوا كتقول اللي تجرأ ودفن او حاول غير حاول يدفن بولينيس راه غيموت. وهاد السيده هادي راه صافي، راه بدات كتدفن فيه، مفهوم بيان. نمشيو سيدي للسانك. Alors 5. Quel argument avance Emo pour sauver Antigone? Emo, il avance gain un argument باش يعتق أنتيغون. لمن غيقول هذا الارغومون؟ با تو سامبلومون. نمشيو سيدي الجواب، كنعاود ناخذ نص الصيغه، راه فهموا السؤال نصف الجواب. Pour convaincre son père. شوف اش درت، كانت غتجيني ثقيله، شو غندير دراري؟ تعلموا تشدوا الصيغه وتلعبوا بها كما بغيتوا، تجونغليو بها. ولا شوف فحال فحال لابوتري، لابوتري شنو كيدير لو بوتي؟ يعني اش كيقول لي صانع الفخار او يعني اللي كيصاوب الفخار، كيشد الطين كيخلطو مع الماء كيدوزو في المول كيلعب به كما بغا. راه فحال هكا كولي خصك تكون. شنو درت انا؟ Quel argument? Ainsi, on dit l'argument qu'avance anti, pardon, Emo est de là. Non. Maqboula, lakin tqila. Là où tu veux que tu comptes top fi khidma. Chnou ghad dir? Pour convaincre Antigone, son père, nbda bha, Emo, lui, sfarullah, dit qu'il ne pourrait vivre sans Antigone, car il l'aime beaucoup. Ra wadha. Pardon si tu wahed l'L. اللي هو لو برونون سي او دي. il aime qui? il aime Antigone. pour convaincre son père, Emon lui dit qu'il ne pourrait vivre sans Antigone. ياك؟ et qu'il car il l'aime. elle هنايا راه هي هاد elle راه هي Antigone شيرا. voilà انا غنقراها directement. alors شوف على الله الا بانت لكم هنا. الوغ سيدي سير فين هي؟ ايما هي هذيك. crois-tu que je pourrais vivre moi sans elle? crois-tu que je l'accepterai votre vie et tous les jours depuis le matin jusqu'au soir sans elle et votre agitation, votre bavardage, votre vie sans elle? Hawaganeli, que je pourrais vivre moi sans elle. Qui se vous fait, crois-tu? Bien. On fait vite. كتسمعوني ياك الدراري ديما؟ استاذ واش نباص ليك التصويره؟ اش من تصويره هذا مالو؟ متعه فري فاير ولدي، الا كنتي باغي تقصر فري فاير خرج بحال هذاك سير الروم راه كيتسناوك الدراري. اش من تصويره هذا مالو؟ كتسمعوني سي بون؟ اللي باغي يلعب فري فاير بابجي حيد فحالو، دور ميو حيد الحاضيه، تورنو سون ايفيت اش كنقولوا لا ايفيت مع الحظيه ما جاتنيش انا فرونسي صراحه.
Le A, évite le visionnage. Tournesol et évite le visionnage. Dormir ou hayd l'hadia. تراجم فين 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 اه سيس سيس يا سيدي نمشيو السؤال اش قالوا لينا في سيس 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 الوغ سولون كريون اي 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 اسمع سولون كريون كو بوتيل فير بور سوفي انتيغون اي كو دوا فير سون فيس ايمون ها المعقول ها اللي قالت الشوافه لاله كنزه شريف شريفه تلميذي تلميذاتي الوسيم الوسيمة هذا c'est un piège question piège selon crayon que peut-il faire pour sauver Antigone ياك هنا وكون بغاو que peut-il يقول لي شي واحد لا il pouvait par exemple le crayon lui épargner la vie مثلا قبل en la convaincant ياك شنو غايقولوا لك هنا غايقولوا لك selon votre lecture de l'œuvre ou de la pièce. La magalo achlik. Hena la piège ou kaouldi. Selon. Aïe, ran kibra bach belik tchamzian. Ntabelia fad le piège da ouldi. Ouldi binti ntabelia. Sannat. Selon crayon, que peut-il faire pour sauver Antigone? Et que doit faire son fils Aemon? Hadi, c'est une question piège. عافينا تدوخ ليا البشر وغيبقى يقلب في التكست كريون دوفيس نو بو بلو راه كاتبينها لك ها ها اجي شوف كريون نو بو تيل بلو سوفي انتيغون بور كال غيزون ها هي ها البيج كون كان كريون غيقولوا لك نو بو با يعني يقدر من بعد ها هي كريون نو بو تيل بلو سوفي انتيغون اش قالوا لك هنا سلو كريون كو بو تيل فير ها الجواب اولتي شي البياج كيدير ها الجواب كريون نو بو بلو سوفي انتيغون كار سي ديجا ترو تار الله يجعل شي بركه باسكو دورون 30 باج وي اكزاكتومون 30 باج كو كريون افيك يعني دي نومبرابل او بلوزيور ما نقولوش اي نومبرابل ماشي بزاف Plusieurs tirades. Achni la tirade. La tirade. Yani le théâtre. C'est une très longue réplique. Achni chhal wa tihda. Ou yem li kisali katqoul li. Non. Je cherche à mourir. Non. Je veux mourir. Va, cuisinier. Condamne-moi. Ma soqish. Femtini. Sid. راه سالا معاه دار معاه كاع لي زارغومون قال دار معاه لي زارغومون ديال الانتيميداسيون كيهدد فيها لي زارغومون بوليتيك جبد ليها القصه ديال بولينيس لو سكافي بولينيس ا سون بير اوديب هضر معاه على ايمو الى توشي سي سنتيمون ما خلا ما هضر ومع ذلك السيده ما اقتنعاش سي تو سامبلومون ترو طار لي عطا الله عطاه البكا مور ميت خسارة ولدي او بنتي بحال صحاب الشمعيات جي انت البارح ولا معرفتش ولا البارح بغينا نحافظو تسير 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 اصاحبي كون تحشم سير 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 وما تدور سير كريون نو بو بلو سوفي انتيغون كار سي ديجا ترو طار الجواب شيء ايمون دو تاكسبتي لا مور دونتيغون اشنو كومون هانت شنو قالوا لي هنايا اش قالوا لي يا سيدي هنا كومون كاليفي كيل لا توناليتي دو كيل فيغور دو ستيل سيلون تا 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 كيل توناليتي ريجستر انا شطر اي كو دو فير سون فيس ايمون كو دو فير سون فيس ايمون انا راه قال لي هو اتونسيون راه هو اللي قال لي اودي شنو خاصك دير غتمشيو لا ريبليك ديال كريون غتبان لكم هنايا بيان نمشيو سيدي للجواب ايمون دو اكسبتي لا مور دونتيغون يقبلها يتقبلها هادشي كيقول لي با اي سوبورتي لا سوفرونس كار il est devenu un homme او خاصو يعني سوبورتي يتحمل يعني هذيك لا سوفرونس هذيك المعاناة المعاناة تا
car il est devenu allemand. Je suis là, c'est dit direct. Ah non, je vais justifier du texte, bien sûr. Alors, et te voilà devant moi. Il faudra bien que tu acceptes. Hello là. Et te voilà devant moi avec ses larmes au bord de tes yeux et ton cœur qui te fait mal. Mon petit garçon, pour la dernière fois. Quand tu te seras détourné, quand tu auras franchi le seuil, tout à l'heure, ce sera fini. Bien. Voilà, accepter d'être un homme, tout simplement. Alors, la tonalité, c'est dit la tonalité. Mais bien, la tonalité, il y a les qui sont nés là. Alors, tonalité. Nous sommes au sol. Quelle tonalité, registre littéraire, domine dans le texte? Achemin tonalité, les qui a dominé le texte. Parce qu'il y a d'autres tonalités. Nous avons une tonalité dominante. La tonalité, tout simplement, dans la langue arabe, il y a un chien, la tonalité, il y a l'éqa, le musique, le ranna. La tonalité, il y a un l'ihsas. Quand on regarde le texte qui est lié à le conte d'Andali qui est gêné, pathétique. Le condamné qui est dans l'assaut ou qui évoquait les sentiments lyriques. Quand on fait la présence, l'omniprésence du jeu. Sidi Mohamed, Lel Zoubida et Fatma Bzoui, et Aïcha sont partis chez Sidi Al-Arrafi durant le chapitre 10. Sidi Al-Arrafi, dès qu'il goûte Sidi Mohamed, tu es solitaire comme le diamant que tu as entre les mains. C'est un registre didactique, talqini ou ta'limi. Sidi Mohamed qui dit moi je ne pleure pas parce que pour Zineb, pardon, moi je ne peux, chapitre 3, durant les pleurs des femmes à cause de la disparition de Zineb, exactement, oui. Alors, non. Alors, Sidi Hnaya. غنضيع الوقت غنمشي سميتو غنضيع الوقت هنا سيدي il va dire je ne pleure pas pour Zineb je pleure car j'ai faim tonalité comique كتجيب الضحكة Antigone en train d'embrasser ou dire en train d'enlacer attention embrasser راه هي كنعنق ماشي كنبوس جايه من لي بغا en train d'enlacer ou bien d'embrasser son amant aimant dans une grande flaque rouge, bien la flaque de sang. C'est une tonalité tragique. Il y en a la mort. Bien, Naya, la tonalité, on le dit, elle est polémique, tout simplement. Elle est polémique. La polémique, le sujet polémique, rappelez-vous les amis, le cœur. Ou après, et son père crayon tout simplement. De quelle figure de style s'agit-il dans cet énoncé et quel en est l'effet recherché? Quel est l'effet recherché?
انا تندوز دابا في اللايف في شهر 9 باردون اش كنقول شهر 10 اكتوبر دو كيل فيغور دو سي ساجيتي ياك ها انت ولدي 0.5 نص كيل لي في ريشيرشي فوا دو شيا الى جيتي وقلتي سيتون الى اخره وجاوبتي غتاخذ نص عندك اولدي عندك تخلي لهم نص راه زيد فيك اولدي زيد فيك سمعتيني زيد فيك وزيد في امتحان وزيد حتى مع الباك غيعاونك في الشيمي ولا يعاونك في الفيزيك ولا في الماط لا فول سي ديجا ايل اورل اوتور دو بالي الوغ تو سامبلومون راه واضحه اسناد صفه العاقل لغير العاقل الوغ لا فول كناخذو ما تقولش ليا راه الناس نو لا فول انا بالنسبه ليا لغويا واصطلاحا صوص ديالها يعني في لا غرامير لا فول c'est une promiscuité ou bien un rassemblage promiscuité khtirat ou bien un rassemblage de gens dans un endroit précis tout simplement la foule dans le souk des bijoux مثلا la foule est là كتعني ليا rassemblement la foule c'est déjà كتعرف الانسان هو اللي كيعرف ميمكنش يعني تغوت سي اون بيرسونيفيكاسيون هيا سي اون شنو طرا هنا الوغ سي اون بيرسونيفيكاسيون نص نقطه لي في ريشيرشي بار سيت فيغور هانت سيرق ضروري لي في ريشيرشي بار سيت فيغور اي لو في دو قلت لك فيما توحل في لو نو دير ليا لو في دو تبع الفيرب اي لو فيت كو لا فول انا استعملت يعني لو نو ديريكتومون لو سوجي اي لو فيت كو لا فول سوا اونغاجي يعني غاضبه اونغاجي غاضبه ا كوز دو لاكت دونتيغون شنو هو لاكت دونتيغون انتيرمون دو سون نسميوه حنا كاع دو بولينيس انترمون دو بولينيس ياك لاك دونتيغون هو لانترمون دو بولينيس اي فو سا مور سون ميرسي سون ميرسي اولدي ميرسي عندها لا ميرسي عندها دو سونس اللي هي ميرسي شكرا وعندها لا ميرسي اللي هي الرحمه بدون رحمه او شفقه وراه كاينه حتى في لونجلي كاينه ميرسي ميرسي هي الرحمه او التي يقول لك سو بليز ميرس مي الى رجعتي مثلا لو في ديفير ديال جورج فلويد اي كانت بريد راه في ديك اللحظه مع راسو تيقول ليه ميرس مي سو بليز ميرس مي مستر كاب ولا مستر على حساب شنو غيعيط لي ساعه هو ما عتقوش بون لا ميرسي يا رحمه نمشيو اسيدي نمشيو ال هادو علاش ما درتهمش باش تعطيوني لي بروبوزيسيون ديالكم هادو كيتعلقوا بكم كومون كاليفي فو لو كومبورتمون دو كريون دون سيت سين كيفاش كتعتبروا او كيفاش كت يعني كت نعطيك بالضبط كتقيموا يعني بمعنى التقييم مفهوم فهمتيني ياك مزيان نعاودها كيفاش نتوما كديروا التقييم في لو سونس ديال لو تيرم واضح الامور ياك مزيان لو كومبورتمون دو كريون دون سيت سين الوغ بو مو عطوني اقتراحات انا نكتب لكم فو سوجيستيون يلا عطوني فو سوجيستيون نسمعكم دغيا استاذ واش غتبقى خدام غير مع انتيغون لا ودي غنسالي هاد اللايف هذا غندوز سميتو غندوز لابواط نسالي ندوز لو ديرني جور دان كونداري نو فزانكيتي با كل واحد ان شاء الله غنعطيو حقه نسالي غنديبوزي لكم ان شاء الله لي برودكسيون اكريت بيان عندكم عطوني لي سوجيستيون الدراري عندك ما عندكش طلقني ما عنديش الوقت
مرة كريون تري كريون تري ما فهمتش واخا امشي يا سيدي نجاوب فاقد راه باينه صافي فاقد الشيء لا يعطي صافي ما عارفش حيد كومون كاليفي فو لو كومبورتمون دو كريون دون سيت سين لو بلا ما تبقى يعني ديريكتومون لو كومبورتمون ها هو لو هو نورمالمون غيكون الاول بالخضر مي بون نعطيها الوقت لو كومبورتمون دو crayon dans cette ana بالنسبه ليا كيفاش كنشوفو dans cette scène est raisonnable ana كنشوفو raisonnable ana غنعطي les arguments le comportement de crayon dans cette scène est raisonnable ana نقول لك علاش ضروري عندك تمشي تقول ليه le comportement de crayon est logique ou de نقطه وسكت راه ما غتاخدهاش اولدي الا دار معاك زوين غيعطيك صفر في الصاله 25 Le comportement de crayon dans cette scène est raisonnable car il a respecté la loi qui a lui-même créé. Yak, la loi l'a créé à Houa. Et كيفاش غنقولوا التصرف ديالو ريسبكتي لا لوا كي لوي ميم كريي كي لوي ميم كريي اي ريسبكتي لا اي انستوري انستوري le respect instaurer son respect dans tout يعني كلشي غيحترمو واخا هي يعني la fille de pardon c'est sa nièce c'est la fille de sa sœur Eurydice pardon je kangoul de sa sœur Jocaste même si دات الغلط غتعاقب ونزيدكم واحد القضيه الدراري شي كون كان ايمو غيعاق شي كون كان ايمو كون مثلا هذا الشطرج سي كي لو لوتور اوريجينير دو لوف هذا الشطرج جون اونوي سوفوكل كون سوفوكل عزل انه لا تراجيدي غيدير فيها مثلا اش كيقولوا ليه مثلا غيقول في لا تراجيدي انه راه اللي راه ايمون هو اللي غيدفن ما غيعقلش عليه ايمون غيموت دون تو تيب دون تو تيب او لا او لا لا او لا الى غاني لو ريسبي دو تيب تو سامبلومون انا بالنسبه ليا لو كومبورتمون دو كريون دون سيت سين اي ريزونابل كار الى ريسبكتي لا لوا كي ا لوي ميم كريي اي انستوري سون ريسبي دون تو تيب tout simplement les wesh exécuté antigone salam alaikum leader dem khbar frask li mala la hayda liya entre parenthèses ma kandirouch wakh daiman ndir raqm بالخضار انا كنعاود نقولها لورغانيزاسيون دو لا كوبي دو ليكزامان عليها نورمالمون هادي غتجي لتحت شيا شوف الدراري شوف الدراري الفنون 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 كلاس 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 سمح لي اودي سمح لي هاد الخدمه هادي تقول لي ما غنجيبش 10 على 10 سمح لي شوف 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 ماشي زعما راه كن يعني جو ميكزيب شوفوني راني كندير شي عجل لا شي صاحبي راه خدمتي كنديرها ديما غير كنوريك ها انت علاش هذا المصحيح ما غيعطيكش 10 على 10 ولا على الاقل 8 على 10 ها انت كلشي مقاد بيان اورغانيزي ها انت ها انت ها انت الخضر الزرق داكشي زوين كلاس لوي فيتون غوتشي اسمح لي كلاس توب كلاس بيان نمشيو اسيدي لديس اشنو صورونا في ديس عاد ولا مش
Alors, je galère les nassidif 10 d'après votre ha erdelek. Ah, le bachar les kangoulé, kangoulé, ouche qu'arrête ou l'œuvre. Tu goulou li la, d'un le résumé. Ah, ouais, m'zi, nassidik. Sma, sma, al khabar zouen. D'après votre lecture de l'œuvre, min khedali kera atika, les riwaya. Ah, les masrahia. Antigone mérite-t-elle son sort? واش أنتيغون كتستحق يعني الموت اللي هو لو سور اللي هو القدر مزيان الناس اللي قراو عندي راك عارفين انه نمشي للستريم دابا بيان Alors, Benisvel. On dit que tu es calé, terre, on a mis au chemin. Ou là, c'est vrai, je Mais bien. Alors, je ne sais pas si on a fait Antigone, c'est un personnage. Ou une personne qui est un personnage tragique. Je qui veux le personnage tragique. Sa fin est la mort. Plus le personnage tragique, il est toujours entre deux chaînes, ou bien dans un dilemme, fihaira. Il est à la fois coupable et à la fois victime. Fin Antigone coupable, car elle a enterré son frère. Ou là, elle a essayé la tentative d'enterrer. Fin Antigone innocente. Elle est innocente parce que tout simplement. Antigone est maudite par le dieu Apollon. Yak, had la malédiction divine ni Géa. Géa, machin and Oedipe. La malédiction d'Eri, machin and Oedipe. Arlebia, carrefour, ben Oedipe ou Sven. Ra, mais Oedipe est maudit. Mel'oun. Wach amark chichi wachtit z. Kirchel, bok, juge, mou. Hadak, c'est un sort. Parce que à l'origine du problème, c'est qui? Qui est à l'origine du problème le roi Laios le roi Laios brièvement il a violé le fils de Pélops c'est un autre roi le fils de Pélops c'était Chrysippe il était doté d'une beauté intraduisible la beauté qui est merveilleuse زوين بزاف عجبو اغتصبو مشى هذاك الدري يعني شنق راسو انتحر ملي شافو با ما عجبوش الحال تو سامبلومون il a évoqué ou bien invoqué sur lui يعني la malédiction il a évoqué contre lui يعني la malédiction de du dieu Apollon c'est le dieu du vin et de la poésie, Apollon. C'est un dieu parmi les dieux de l'Olympe. Alors, ils sont 12. Fium Zeus, Fium Héphaïstos, Fium Arès et plein d'autres. Voilà. Par la suite, il a maudit toute la descendance. Il y en a sous l'air de descendance. L'Igéem Nbert Laios, Kamla, elle est maudite. Rachbar Frasco. Mais l'origine du problème, Néni Antigone. Ni Oedipe, c'est Laios, ou c'est bien bon. Voilà. Alors, Antigone, pour moi, là, personnellement, très raconte à Finetchi. D'après votre lecture de l'œuvre, Antigone mérite-t-elle son sort? Bien. L'œuvre, d'après. Alors. Antigone, alors un job logique, mérite, alors je dis mérite, bien, Antigone, mérite, bien, son sort, car, et là, violer, dans le sens de violer la loi de
crayon, car elle a violé la loi de crayon. D'après votre lecture, pas vos connaissances. Sarah. Mais Sarah, elle est maudite, elle est à la fois une victime, bravo. C'est la caractéristique fondamentale du personnage que. Je vais dire le personnage tragique. C'est la même chose. Antigone mérite bien son sort car elle. J'ai oublié le participe, l'auxiliaire. Car elle a violé la loi de crayon en enterrant son frère. Yak. Ndir rabat l'mantaqi, de plus, nzid, argument khor, de plus, elle a rejeté l'aide, m'n'aouch crayon du roi, qui voulait la lui pardon sauver la vie. Voilà, ajoub kaouli ma tqoulch liya hadchi ya oustad rani li saib ara stamelt français, yani un français courant, ma drtch un français soutenu, hadchi machi zama l'ilm chi wah qrab bawli la had 10 nqat, ra machi ilm, ra simple. شوش قلت هادشي كتعرفو واضح وقريتو معاك. أنتيغون ميريت بيان سون سور، أيا كتستحق القدر ديالك إلى مور. نزيد هنا كاع بغيت نقادا لا مور، هاهي ياك متفقين. كار إلا فيولي لا لوا دو كريون، أنا كنشرحها أون نونتيغون سون فخيغ، تقدر تزيد بين قوسين بولينيس. دو بليس إضافة إلى ذلك، elle a rejeté ou bien réfuté. Alors, on dit réfuté. Rafadat. Réfuté. L'aide du roi. Je me dis, ou l'aide de son oncle qui voulait lui sauver la vie. Alors, bien. C'est dit face à face. Je vais vous dire que je vais vous dire que je vais vous dire. Alors, on va vous dire le résultat final. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 et 10. Anna lingulik. Anna lingulik logique. Hadi oldi dial kan nqta wahed. Zid jouj. Min text 3. 4. Min text 5. 6 min text. Tonalité hadi nqdar bon. Li qari ndi. Anna ma nsemhch lik la ma dertish tonalité. حيتاش الطوناليتي عاود درت في الكور عندي ثلاثة المرات، وعاودتها في اللايفات ثلاثة المرات. أنا بعدا ما مسامحش لك إلا ما درتيهاش. سيت اون بيرسوني فيغور دو ستيل، حتى هي ما مسامحش لك، وديما كنحكر لك على لي في غوشيغشي. لي في غوشيغشي الدراري هو تو سامبلومون الشرح، صافي شرح ليا هذيك الفيغور دو ستيل لو كومبورتو. هاد الثمانية ديالك أولدي، ها فين ها فين نقدر نقول لك تجيب نص نص مثلا مثلا، او لا 75 75 عندك هنا 0.75 0.75 مثلا، او لا نص نص هي واحد، ها انت دبرتي على 9. والله ولدي سمعني، والله يا خويا، والله يا اختي، الى غدا ان شاء الله الى 9 نقاط من اصلي، الى تبعتي هادشي اللي خدمت بالضبط، كنحلف بالله، الى 9 ديال النقاط من اصل 10، 9 ديال النقاط من اصل 10 راه في جيبك في لا كومبريونسيون اكريت. ابخي غنشوفو ندوزو نشوفو القصه ديال البرودكسيون. يلا ديسي لا جو فو دي ا توت، جو فو ردونغي رونديفو ان شاء الله ديسي اون دومي اور 30 مينوت، نرتاح شويه وانا معاكم. انا معاكم اليوم ان شاء الله، سهرانين اليوم كاين ما يدار، تنساليهم كاملين طرقوهم، غنبقاو ان شاء الله باذن الله حتى نطرقو حتى البرودكسيون اكريت. نو زابي با عندي دي سوجي
sujet de que j'ai proposé, sujet de le Covid. Bien. Alors, stream, finalement, stream.